خب ما قبل از اینکه زنگ تلفنی قبول کنیم یه نوار دیگه میبینیم برادر در مسئله قوه برق حرف زد، شرمندگی و ساختار رو میبینیم، بعد صحبت ادامه میدیم. مرحمت. پاکستان از شب گذشته رسما لیمیت برق جوری شد. انتقال برق از نیمه شب تا صبح قطع کرده می شود. این اعلان در شرایط صدا داد که تاجیکستان را در چند روز اخیر سرمای شدید فرا گرفته است. مسئولان شرکت برق تاجیک گفتند لیمیت تنها به اهالی ده ها دخل داشته، در نسبت ساکنان بناهای بلند آشیانه استفاده نمی شود، ولی مشاهده های به رادیو صوفی برعکس این گفته ها را نشان می دهد. баландтабақа ҳои шаҳраки наврӯзи шаҳри ваҳдат шаби нахустини бозгашти маҳдудияти хоб лимит тарқ танҳо барои мардуми қишлоқ чӣ яъне чӣ ин мардум узви миллат нест ин мардум бояд дар қувваи бедуни қувваи барқ зиндагӣ кунанд чанд фоизи мардуми мо дар берун аз шаҳрҳо зиндагӣ мекунанд чанд фоиз онҳо марг надоранд маризӣ надоранд намедонам мушкилотҳои дигар надоранд абача и чӣ намуд сохти давлатдорӣ аз минтақаҳоро ҷудо кардан аз куҷо ёд гирифтен боз ҳам мегӯм ҳамӯ плашҳои гадогӣ ва ҳамӯ палтонҳои деҳотитон ҳолиам набаровардаин роҳбарои бефарҳангу бехират ябо назар кунед масъулони ҳукумат мегӯяд ки барои мардуми деҳот лимит карда мешавад да куҷо зия даво абача мардуми деҳотам узви и кишвар аст ҳаққи зиндагӣ дора ҳаққи нафас гирифтан дора ҳаққи рӯшноӣ ҳаққи зиндагӣ ҳаққи хӯрдан ҳаққи хоб кардан дораву мардумам дар ягон кишвари дунё ба ин ҳамуд сиёсати паст ҷорӣ нашудааст мардума ҷудо бикунанд эй мардум кадом адолата шумо боз интизорен ҳукумати тоҷикистон мегӯяд ки лимит танҳо ба забони буро бо мебунанд барои расонаҳои интервю метани бешарафҳо изо намекашанд аз ин миллат шарм намекунанд аз ин мардум барқ ин биноҳоро хеле сард кардааст чанд манзили панҷтабақа ки аз бетон сохта шудааст ҳоло ғайр аз барқ манбаи дигари гармшавӣ надорад манзилҳо пас аз хомӯш кардани бухориҳои барқӣ дар тӯли як соат ба кӯлӣ сард мешаванд дар ҳамин шароит сокинони ин биноҳо шаби гузаштаро аз соати 11 то 6 субҳ бебарқ ва дар сарди рӯз карданд тасаввур кунед дӯстони азиз тоҷикистон буд баъзе дӯстҳо тамос гирифта будем дар ҳамин шаб рӯз ба андозаи ханак аст ки хеле ҳавои сард омадааст ин соат хеле сард омадааст қувваи барқ нест ҳамин ҳозир барқ хомӯшкунӣ нисбати ҳамин хонаҳои мо ай бетон сохтагӣ панел мегӯянд ҳами бетон бетона рехтагӣ ҳамта чор як рӯз як ҳафта дами дома сохтагӣ ҳамин мо як илоҷша бошад ҳамин раиси барқ ё ки ҳукумат як масъалаша бинад ки ҳамин мо чихе гарм кунем гармкунандаи магазино да мефурӯхтагӣ мумкин нест ягон чи нест мо печка намешунонем бе ҳичи ҳамин мора камтар ҳаминаша бифаҳманд ҳамин мора камтар аз тарафи хубиш нишон диҳанд ки мо чӣ кор кунем сокинон мегӯянд аксарияти бошандагон дар баландманзилҳои бетонӣ ҷавононанд ва аксарият кӯдакони хурдсол доранд дар бархе аз ин манзилҳо сокинон аз ноилоҷии бухориҳои маводи сухташ одоби шаҳрдорӣ одоби давлатдорӣ бехирад шарм кунӣ не шарм кунӣ як сайёҳи хориҷӣ расонаи тоҷикистон абумонаву таърифу сохтаву бозиҳои раҳмонова нигоҳ кунад ки аз раҳмонов наъзубилло худо метурошанд аммо як бор дохили шаҳрҳо шававу дар биноҳои баландошона дуди ҳангишта бинанд деҳотиҳои говбону рамабон ман таҳқир дар ҳаққи мардуми деҳот намекунам ман худ деҳотӣ ҳастам аз деҳот ҳастам аммо ба ин андоза бехират шояд набошад абача як бор бибинед як бор воқеан аҷиб аст ман намедонам ё кадом сиёсата пеш гирифтанд ё одатан мактаб хондан диплом доранд донишгоҳ рафтанд хоб
بالاخره چندین سفرهای کوری دارن، همین از رحمان و از امریکا با فرانسه با انگلیس تمام دنیا را گشت. از آخه در برابر این قدر سفرها اومده است، آداب شهرداری اینو ندارن، آداب اداره کردن دولت ها ندارن. عیب است، عیب است، عیب که در بناهای بلند آشیانه از بالا دو دیانگیشت می برو تربای پچکه خوبوری پچکه موندگی اگه دود به آسمان می رو. من اگر یک توریست خارجی میشتم میگفتم خاک در سر شما برین راه برا، خاک در سر شما برین راه برا، مسخره کردین شما راه بریم و دولت داریم و حکمت داریم و شما را کی تعیین کرده است؟ 92% از گیجا آواز گرفته است. ای مردم یک بار بشینین عقلا را کار فرمونین. دای نفرایی که اصلا نه منطق داره، نه دولتداری را میتونه، نه ساخت دولتداری را میدونه، برای یا کیا نه کی 92% آواز داشته، من حیران هستم، من حیران هستم برای شما برین دولتدار انگیش نصب کردند. دین هیتش دارند بعد برق نیست، خیل خونه را گرم میکنه، پچکه دارم علاو میکنه، کمر دارم، ایزم دارم، یه روزه یک ستل ملاو میکنم، کمینه اینی گرفت گیم، برای که گفتم بابا بو گفت شد که کم اصلاف های که با اون خلی لامشای او خلی گرفته هم با مردم نیم گفتم در اون خوردنه او سنو رو میدونه ها اشتراف کردی ها یک لامشکه پنجه او سن خپن. ساکنان میگویند چند روز قبل از جاری کردن محدودیت انتقال برق نمایندگان مقامات محلی با آنها واخورده تاکید کردند که حتی ساکنان بناهای بلند منزل برای گرم کردن خانه ها از بخاری های برقی استفاده نکنند. تحلیلگران بخش انرژی جاری کردن محدودیت انتقال برق به ساکنان را علاج از ناعلاجی میدانند، زیرا به گفته آنها مشاهده ها از سال 1932 حاکی است که در 7-8 سال یک دفعه در رودخانه های تاجیکستان کمابی شدید پیش می آید. دوره پیش وقتی گاز بود و دیگر سو بود، استفاده مردم همگی 12-13% استثال تشکیل مفتن می کرد. حوضی 45-50% شده که تناسب تحلیل کنید، تمام پزی گرم کنید منزل بعد آب گرم چکردن 80% روزها را تشکیل میکنند. 5 مرتبه زیاد کردیم، 6 مرتبه زیاد کردیم استعمال برق در آیله ها. اما برخی تحلیلگران دیگر بر این هم این به سوال ما بود که گفتیم که چی گفتی سه این؟ تاجیکستان کمابی شدید پیش می آید. دوره پیش وقتی گاز بود و دیگر سو بود، استفاده مردم همگی 12-13% استثال تشکیل می کرد. خود 45-50% شده که تناسب تحلیل کنید، تمام پزی گرم کنید منزل بعد آب گرم چکردن 80% روزها را تشکیل میکنند. 5 مرتبه زیاد کردیم، 6 مرتبه زیاد کردیم. کارشناس او پس مردم چیکار بکنن؟ گاز بتنشون خیلقی آبا چه من بتن برای مردم گاز ای این مسئولا را ببینین کارشناسی سوهای انرژیتیکا چی میگین شما؟ اگر 100% مردم استفاده برن، نو باید مردم استفاده ببرکو، مردم باید غذا بخورن، مردم باید در خونه گرم بشینن، مردم باید خونه شا گرم بکنن، مردم باید اوقعی از سر شا آب جوش خدی بشوا، اوقعی مردم چی جایره اوقعی باید دامو براود دادری آب لوی بگرده همه خیل آبا چا مردم خیر سه اگه براود زمیستان در خواب گنن، نه گرمی لازم باشن، نه خوراک، نه خون. چی هست این؟ تنازو من نگاه کنین؟ مردم وقتش 5-6% و 10-12% فایده ای چی نمود تحلیل سیاسی است؟ برای مردم مهیا بکنین، مرحمت کنین، خب برای گذر برای مردم بتین، مردم ها تامین بکنین، بعد چیزای لازمه خواهی بر کم استفاده برن و ایلو میلیون ها دلار مصرف کردین رفتین در آغون رقص کردین، آخه شما برای مردم وعده دادین، شما او را وعده تو نمفق بکنین، وظیفه شما از وظیفه مردم نیست، مردم ها در این حالت گناهکار نکنین،
یا اومدن باز هم مردم گناهکاران که مردم قبلا 2013% بود حوزی 45-50% استفاده میبرن. تو وظیفه شما از مردم تامین کردن. اگر بخواین خوای بر کم مردم استفاده بره پس گاز پیاده کنین برای مردم، روحاشو پیدا بکنین، با قبر میارین، با نمیدونم زبانا و دهاناتون میارین، با منجکتون میارین برای مردم بیارین بتین. شما دولت دارین، رهبرین، تمام مملکت دست شما است. از طلا سر کرده تا الومینی، از کانهای انگیز سر کرده تا تمام زندگی مردم دست شما است. من خواهش میکنم دوستو در فیسبوک مسنجر تماس نگیرید. بیارین برای مردم آماده کنین، مردم استفاده نبره. بعد عزیزای دیگه من خواهش میکنم دوستایی که در نزدیکی این رهبرا و حکومتدارا و منصبدارا هستین، نوار بکنین برای مروان کنین خونه های اونها را، فرمه های اسپاشونا، باغهای انگوراشونا، دچه ها و جای های استراحتی که میرود شب و روز استراحت راحت میگن اونها رو روان کنین. عکس گیرید اگه این اکه برادر اینه من در فلان، لازم نیست نام شما و کوچه شما لازم نیست، این ما مردم تاجیکستان شوا سوید نداریم. من فرمه حسن اسدلوزاده، من فرمه شنکر، فرمه شارو، فرمه رستم، فرمه حسن، حسین، تایر، زایر، علی، ولی من این کار مردم باید بکنه. مردم باید چهره اینا را نشان بده که آیا واقعا ظلم برای کل است یا فقط برای مردم عادی بیچاره. من در این شک ندارم که در خانه هر یک منصبدار، هر یک کاندیسنرای ژاپنی و ژاپنی و انگلیسی و آلمانی موندگی است. هر یک تا است که بوار که گرمیش مثل همون ساونای روسی است. من در این شک ندارم پولاشون گشته نمیشه در بالای پولاشون از گرمی را، رخت های خواب چون قوه برخط این را، لیکن مردم کمبغلی بیچاره دهات محروم، این یورا مردم باید کار بکنه بولاش. من خواهش میکنم دوستان عزیز مسئله را شما جدی باشین، از حقیقت دفاع بکنین. شما مظلوم نیستین، شما غلام نیستین در زندگیتون. یکی رحمان شما را از زیر اثرات کدام انگلیس و فرانسه و روسیه و دیگر کشورها رها نکرده است که شما غلام از یه همون خدمت اینا را بکنید، هرچی اونها بگن. نه، هیچ چیز نیست، شما غلام نیستین، شما اینا را انتخاب کردگین، از حقتون دفاع بکنین دیگر. پس ساعتی اومده است که از حق دفاع کنین. ای بخیرت و بشرفش بر اومده است میگه مردم سالهای قبلی کم استفاده بود، حالا زیاد. سالهای قبلی ما راغون نداشتیم، ما رقص نکردیم، بازی نکردیم با کشدن راغون. شما رقص کردین، شما برای مردم وعده دادین، شما از مردم سهمیه گرفتین، شما کیسته مردم غارت کردین، پس شما برای مردم مسئول از این قوه برتین. استعمال برق در اوایل ها، اما برخی تحلیلگران دیگر بر اینن که استفاده کافی نشدن منبع‌های دیگری تولید نیروی برق از جمله مرکزهای برق و گرمی‌دهی در پایتخت و مرکزهای ماموری شهر و ناحیه ها، عدم بنیاد چنین مرکزها در مناطق کشور سبب بازگشت دوباره برای جاری کردن محدودیت انتقال برق در کشور